اللہ تبارک و تعالیٰ نا پیارا انگا حبیب، نما ننا سوہنا انگا نبی، رحمت للعالمین نبی فرمافے۔ انت نا بارہ ٹی فرمافے؟ صحیح بخاری نا حدیث شریف ءِ، صحیح سند ٹی بیان، باب توحید نا اسہ حدیث اس نما کہ بیان کرنگ اٹک۔ او کنا پیارا انگا دوست آک، او کنا پیارا انگا ایلمک، او کنا پیارا انگا عزیز آک، او کنا پیارا انگا ایڑک ایلمک۔ بعض اوقات نن امر کینہ، بے خبری ٹی نن کہ ارے قسم ہرفنہ، امر قسم ہرفنہ، نن پانہ کنے کنا مار نا قسم ءِ دا ہیت دن اف۔ منہ کنے کنا مار نا قسم ءِ ای دروغ تڑپرہ، ای صحیح پاوہ۔ کنے کنا باوہ نا قسم ءِ ای صحیح پاوہ۔ کنے کنا بابو نا قسم ءِ ای صحیح پاوہ۔ کنے کنا لمہ نا قسم ءِ ای صحیح پاوہ۔ یعنی ہر ماحول ہندن جوڑ مسنے ننا ارد گرد، ننا عزیز و اقارب تیٹی، ننا سوہنا انگا نبی ءِ کلمہ خوانوکاک ہندا گڑاتا خیال ءِ کپسہ، ہندا گڑاتا علم تخپسہ، ہندا گڑاتا توجہ تخپسہ۔ ہر ہیت آ کونہ کونہ کس نہ کس نہ قسم ءِ ہرفرہ، لیکن ہندا بارہ ٹی ننا سوہنا انگا نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرمافکک۔ صحیح بخاری نا حدیث شریف ءِ کہ اے کنا محبوب امتیک، اے کنا پیارا انگا امتیک، اگر کہ نمے بمجبوری قسم ہرفنگ لازمی ءِ، اگر لازمی نمے قسم ہرفوئی ءِ تو گڑا نم کہ ارے تینا اولاد نا، یعنی ای مونی تینے آن دا ہیت آتے کیوہ اولاد نا، پر نبی صلی اللہ علیہ وسلم نا صاف صاف الفاظ آک ہندادو کہ نم تینا باوہ نا پن ٹی قسم ہرفپبو، نم تینا بابو نا پن ٹی قسم ہرفپبو، یعنی نم تینا عزیز و اقارب تا پن ٹی کہ ارے قسم ہرفپبو۔ نمے اگر بر مجبوری نما قسم ہرفنگ، نمے لازمی قسم ہرفوئی ءِ تو گڑا نم تینا اللہ نا پن نا قسم ہرفبو۔ دنا پن نا، اللہ تبارک و تعالیٰ نا پن نا قسم ہرفبو، لیکن تینا اولاد تہ، تینا بچڑا تہ، تینا بابا تہ، تینا آئی تہ، تینا ایلم تہ، تینا باوہ نا، تینا بابو تا پن نا قسم ہرفپبو۔ دین اسلام ننے منع کیک ہندا ہیت آن۔ اللہ نا حبیب رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم ننے منع کیک ہندا ہیت آن کہ نم قسم ہرفپبو۔ اول تو اگر ہرفرے تو اللہ تبارک و تعالیٰ نا پن نا قسم ہرفبو، لیکن تینا عزیز و اقارب، تینا رشتہ دار تہ، تینا بچا تہ، تینا دوست تہ، تینا باوہ نا، تینا بابو وغیرہ دائے تہ قسم ہرفپبو۔ ہاں، اول تو کوشش کبو نم چپ کبو۔ اول کوشش کبو نم چپ کبو، لازمی اف قسم ہرفنگ نمے آ، پر اگر نم سمجھرے کہ داسہ قسم ہرفنگ لازمی ءِ تو اللہ تبارک و تعالیٰ نا پن نا قسم ہرفبو، لیکن پین کس نا پن نا قسم ہرفپبو۔ او کنا سوہنا انگا پیارا انگا دوست آک، او کنا ایلمک ایڑک عزیز و اقارب آک، ای نم کہ حدیث شریف بیان ہندا کرے کیوہ تاکہ ننا معاشرہ ٹی، ننا براہوئی ٹی، ننا قوم ٹی دین اسلام کہ ارے، الحمدللہ بھاز ارے، بھاز خوانندہ ان، بھاز سمجھدار ان، بھاز کل گڑائے تانہ، مگر دعا کبو کہ اللہ تبارک و تعالیٰ ننے کل ءِ دین اسلام آ صحیح معنی ٹی عمل کرنگ نا توفیق عطا فرمافے۔ این کوشش کبو کنا پیارا انگا ایلمک، کنا پیارا انگا ایڑک، کنا پیارا انگا عزیز و اقارب آک، کنا سوہنا انگا نبی ءِ کلمہ خوانوکا کنا مسلمان بائراک، کوشش کبو نم اللہ تبارک و تعالیٰ نا پیارا انگا کلام قرآن شریف ءِ ترجمہ ٹی خواننگ نا کوشش کبو۔ این نبی صلی اللہ علیہ وسلم نا فرمان آتے اراتے نن حدیث شریف پانہ، ہندا حدیث شریف آتے کہ ارے ترجمہ ٹی خوانبو، این نم ترجمہ ٹی خوانرے تہ نمے تمام دین اسلام آسان ءِ، این تمام نمے آسان لگک، نما زندگی گزارفنگ نا تمام معاملات آک نمے آسانی ٹی ملرہ، بغیر کو پریشانی سن، بغیر کو عالم سن ہننگ کہ، بغیر کو قاری صاحب سے کہ ہننگ کہ، بغیر کو شیخ سے کہ ہننگ کہ۔ انتئے کہ ننا ہندنو ایڑ ایلم ارے جیکو اراغان پیش تمنگ کپسہ، با پردہ او، او کہ ارے کوشش کیرک تینٹ قرآن ءِ ترجمہ ٹی خوانر۔ باقی ہاں، ارا ایڑک ایلمک ننا مسجد آ ہننگ کیرہ، مدرسہ غا ہننگ کیرہ، او صحیح سند ٹی جواننگا صحیح حق سچ پاروکا علماء کرام اتون پیار کیر، محبت کیر، اخلاص کیر، اللہ نا رضا کے اوتا ادب احترام ءِ کیر، این اوتان تینا دینی مسئلہ مسائل غاتے ہرفسہ کار، ہندا بھی بھاز بہترین کاریم سے، ہندا بھی بھاز بہترین عمل سے۔ دعا کبو اللہ تبارک و تعالیٰ ننے نمے نن کل ءِ صحیح معنی ٹی اللہ تبارک و تعالیٰ دین اسلام آ صحیح معنی ٹی عمل کرنگ نا توفیق عطا فرمافی۔ اللہ تبارک و تعالیٰ ننے صحیح معنی ٹی قرآن شریف نا ترجمہ کرنگ، نبی صلی اللہ علیہ وسلم نا فرمان حدیث تا صحیح مرتبہ ترجمہ کرنگ، ائیں اوتا عمل کرنگ نا توفیق عطا فرمافے۔